سر، تئی نام باز اشکتا۔ خالی تو منی نام اشکتا؟ من نام پورا دنیا اشکتا۔ رفیق خان صاحب، کہ اے مائیکل جیکسن کیا سکھارینتا؟ استادا۔ منی کرا سکگ اتکگ تا نا، من لکھ روپیہ فیس گراں۔ بلے شما منی وتی پجاروک اتاں، 50,000 بدے۔ افضل، مردم منا چکا چکا دیاں؟ لکھ لکھ روپیہ دیاں استادا۔ اے راگے ما شما سمجھینا۔ اے سر کیا بنیتا؟ استادا۔ آ سرا نگوشگے جو گوادرے کشے۔ سر، سر۔ انی من ترا راگے الٹی پیش داراں۔ چی؟ راگے الٹی۔ راگے الٹی اشکتا؟ ہمیشہ جنتا وتی دھیانا باجا سرا بکنے۔ سمجھا؟ ادا بچار، ادا بچار۔ تو کئے چار گئے؟ بچار۔ بے دردے سرا وتی۔ واہ واہ۔ درد مدار۔ واہ واہ۔ ببخش کہ تو دوشی ڈڈے نان ورتا، گٹا پستا کا۔ تو کا پگلم پستا؟ انا، انا۔ بے دردے سرا وتی دردے دار۔ واہ واہ۔ بے دردے سرا وتی دردے دار۔ واہ واہ۔ ترا ما پچیا وتی دار۔ واہ واہ، واہ واہ، استاد، تئی آواز پچے درد ہے، استاد۔ بس، خدائے دینے، خدائے دینے، غرور نہ کنے۔ اللہ تر پچے آواز ملتا۔ انی تے آواز کو چ پیدا کیا؟ بے دردے سرا۔ واہ واہ۔ دردے مدار۔ واہ، استاد۔ ارے، کجا شتا؟ اے شتا استاد، یک یک کا۔ اے سکوک نیا۔ چونے من راگے نی چیڑے۔ زبردست۔ زبردست استاد۔ اے سکوک نیا۔ اے بھی نہ گیا۔ استاد، یک یک کا شتا بھائی۔ سکوک نیا۔ سکوک نیا نا تو 50,000 ڈائریکٹ آئے نا، اسے دل ترا بیتا۔ گڑا ما سکتا، مفتا ما سکتا۔ تو کم سے کم 10,000، 5,000، تو ڈائریکٹ 50,000۔ ما کسانے خان صاحب اتر لگی گیا۔ خان صاحب تو مزنی نے۔ گڑا؟ مگر تو بنا ہے نوتی کرا تو بیار 5,000، 10,000، 20,000، انچو تو۔ واہ واہ بکا، واہ واہ بکا۔ واہ واہ۔ واہ واہ۔ ہاں مجید، کیا حال ہے؟ ڈیٹا برابر ہے؟ اے دوشی، چے البم میں کنگی ہے؟ ہاں، خان صاحب، انچے خان صاحب، زبردست خان صاحب منی کرا نشتا۔ آؤ، آؤ، کجا؟ پارکا؟ بس، بس، میں 5 منٹ تو پیدا کے۔ آؤ، نند، نند۔ کئی؟ مجید ہے، منی پجارو کے۔ شی منا گانا ہے کنگی ہے، پورے البم بے۔ گڑا البم بے کا، البم بے واسطہ فنکار لوٹی۔ فنکار متی نام گے نا، وہ خان صاحب منی کرا ہستے۔ واہ۔ من نے، من نے۔ پیسے تو برکو؟ پیسے گڑا ہمو در ہویا برا کنے نا۔ آخری راگے گڑا جنے جنے۔ آخری ہے بیچا۔ دا، دا، پا، دا، دا، 20، 20، 30، 30، دا، پا، مامن۔ واہ، واہ۔ برے، برے، برے۔ دا، با، دی، دا، دا، دا۔ دا، رے، دا، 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 با، دی، دا۔ استاد، یک ٹیمے کائے نا، اے سجے دیوالانی سرا منی نا تئی پوسٹر لگا۔ کالی دیوالانی سرا، روڈانی سرا، چتانی سرا، ہر جاگہ ما وتی راگا چیڑے نا، واہ، واہ، یک ساعتے بھی نہ دارے۔ واہ، واہ، تو بھی استاد تو آنا۔ بچار، آؤ، آؤ۔ خاموش میں تک ایک خبر بے پڑی، خان صاحب ہے۔ آؤ، آؤ، برے، برے۔ یک دگہ راگے ترا سوچ نہ رہو گے تو کا۔ چوشاں راگے الٹی۔ واہ۔ لالا۔ خان صاحب، یہ چی بیتا؟ شوشن راگے پرس۔ وعلیکم السلام۔ پیپ، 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 پیپ۔ شوشن راگے گاڑی۔ ہاں۔ استاد؟ ہاں، ہمیشہ رفیق بلوچ۔ استاد۔ انی بھی سورے تو کئی؟ منا ایک البم بھی بنائینگی۔ یک البم بھی بنائینا؟ جی ہو۔ یک البم پنچ شش تو بنین۔ تو منا پشتے یک البم بھی بنین کہ من نیت کا گتا۔ نہ، نہ، استاد منی پجاروکے ہمے وجہ ما۔ تو منی پیس گشتا شیا؟ نہ، استاد تو ہبرے بکا نا۔ استاد پیسہ من ترا دیاں۔ 5 لکھ کے ما صرف یک گانے جنا۔ مشکل نہیں استاد، 5 لکھ روپے من ترا دیاں۔ باندا اسٹوڈیو سے بیا، یہ ریکارڈنگ بنائینا۔ بس۔ صحیح ہے؟ ڈن، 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 ڈن۔ استاد البم انچے نے بھی نا کہ ترے سجے یاد بکنا واقعی۔ آس روک بھی، آس روک بھی۔ دبئی، مسقط، کویت، سجے جاگہ استاد پروگرام ہر جاگہ۔ زکی ما کجا بیتگے زکی؟ زی پہلے ما اودا بیتگے۔ کجا بیتگے استاد؟ کویتا۔ کویتا۔ بچار مانگا بولتگا استاد ہر جاگہ رو منا باوتی گونا۔ گڑا تو منا کسانے فنکار سمجھگا؟ اے راگ کیا بنیتگا؟ اے سجے چیز استاد بنیتگا۔ اے مارکیٹ تو کل لگے ہیں۔ تو انگا منی کلب آ بیا۔ بس صحیح استاد، تھوڑا باندا انشاءاللہ اسٹوڈیو ملے۔ السلام علیکم لالا بھائی۔ وعلیکم السلام۔ بھائی جان، چونے تو چونے وشے جوڑے؟ لالا بھائی، تو سنائے، میرے بچے نے۔ الحمدللہ۔ اچھا، اشے تی خان صاحب، ہاں؟ اولا انچے خان صاحب، ما آڑتا۔ اچھا، اچھا۔ ما اشیا پہلا مرتبہ گندگیا۔ تو گندگا، جمعہ جمعہ دو روچے اتکگے۔ تو رفیق خان صاحب نہ زانے؟ افضل گوشی باز مزنیں خان صاحب ہے، ہمیشہ اے دبئی آ جو پارے کا پروگرام کو رفیق بلوچ ہی کو۔ ما گانا جنا مردم ٹپ ٹپ پہ میرا۔ اچھا استاد، تئی ما ٹریک بنیتا نا، کمو ما بیٹا چالو کنگیا، گڑا تو بچار نا۔ اچھا، چھوٹو، جی۔ بیٹا چالو کر استاد۔ ہوا چالو کر۔ بس، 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 بس۔ جوان استاد، زبردست ہے نا؟ جنا ما جٹے فنکاری ہاں۔ یا استاد، استاد۔ استاد، مطلب چوشا ون نمبر فیمس مردم ہمیشہ۔ اوکے، بیا بسم اللہ کا، بیا، بیا تو کا۔ برو استاد، برو، من اشتگا۔ اچھا، ابراج کا، ما جب گانے جنگا لگا نا، منی آواز کو درد باز ہے۔ چونا تو گرو ہے۔ افضل، ہاں۔ استاد بگو آس روک کا آس۔ یار، استاد ایک چوشی اسٹوڈیو نا نہ ہے، یکے تو ما آرتا۔ تو کلی یہ نام تو بچار، یہ کجا کجا پروگرام جتا، نہیں تو بچار کلی آس روک کنگا بچار۔ واہ۔ یک، دو، سئے۔ بس کش۔ چے کنگے رفیق جان، چے کنگے استاد، تو چے کنگے؟ تو خان صاحب مردم ہے۔ چے کنگے؟ ہاں، انگا نوکی طرز ملائنگے، شما ملائنگا تو بلے۔ ترا چی چٹنی بنائنگے، ملائنگے؟ چٹنی نہ، میں سورا ملائنی بڑا ہوتی، لینے سے آس روک کا نہیں۔ تو چے کنگے یار، ہاں؟ تو ٹیمپو تے سورا تو پورا سورا چے آؤٹ بے گئے۔ منی سر کئے سی کچے؟ شمے زنا انسٹرومنٹ پکے، شمے کچے۔ برو، برو۔ برو نی، برو۔ من لتا گنا گانا جتا۔ کشور گنا گانا جتا۔ واہ استاد واہ۔ افضل، من صحیح جنگے غلط؟ نا، نا استاد، زبردست، واہ واہ۔ چے واہ واہ؟ کتگی نے چٹنی ملائنگے تو چے واہ واہ؟ ہاں، سورا ملائنگے تو چٹنی سمجھے۔ آؤ استاد، آؤ پدا، پدا۔ تو برو پکا ہے کا برو۔ برو پکا ہے کا برو۔ انچو درد ما باکن کے انگت تو خبر دے گے منا۔ رفیق بیا۔ رفیق بلوچ بارے نزانے۔ رائی دے لالا، پدا رائی دے یار۔ یک، دو، سئے۔ یار تو چی یار داغ داتا، تو میترا داغ داتا ہوا۔ تو چے کنگا، تو یہ گانا جنگا تو بل۔ چے گانا جنگا بل؟ چو سر مڑ درو جال برزا ہوا، ہمشہ میں روت مو جال برز کتا ہوا۔ ڈنا بیا، ڈنا بیا۔ یار، تو چونیں اسٹوڈیو آرتا یار؟ تئی مسئلہ چی ہے؟ تئی مسئلہ چی ہے؟ مسئلہ منی ہچ نے، مسئلہ تئی خراب ہے۔ تو چپ سر مرا جال برز کرے، تو روت موت ما جال برز کتا۔ کیا گوشی ما سرا چیا ہوتا؟ چوشی کچے سر۔ پورا دنیا گانا چلے، یکی نشتا تو سرا چیا ہوتا؟ دنیا والا ترا نزانت، من ترا شتر زانا۔ ریکارڈسٹ نہ تے۔ ریکارڈسٹ نہ۔ چونے گانے والے تو گروپ تار۔ تمام بھی منی سر آؤٹ نہیں۔ تو بار بار سے بند کرنے آ گڑا اشتی نا۔ تو کا چوشی میوزک ما داتا تئی واسطہ۔ انگت تک ما کسے چوشی میوزک نہ داتا۔ برو تو کا برو۔ اے سی چالو کا گھر میں چاچا۔ اے سی چالو کا۔ اے، انگا اے سی بھی لوٹی۔ ادا مردم گرمے تو کا جو استی تی اوکلا گوشتی ترا اے سی لوٹی۔ برو برو میں اے سی چالو کرنا برو۔ افضل، سر آؤٹ ہے۔ زبردست استاد، واہ واہ۔ یہ بار بار بندے کرنے کا یار، یہ چونے اسٹوڈیو تو آتا۔ اسٹوڈیو ہمارا اسٹوڈیو بیٹا۔ تی استاد جال برزے، برو برو تو کا برو۔ تو نزانے، تو نزانے۔ داغے داتا، داغے داتا، تو داغ تو میں دلا داتا۔ برو پتر تو کا۔ گھنٹے بیتا، میں چونے مردم کا ہے اسٹوڈیو، میں تو سمجھا چے ڈننے۔ کے؟ رول۔ چیک 3۔ 1، 2، 3۔ ارے جی، بند کا، بند کا۔ نیچے بھی تب ہو یار ترا۔ چادر کمبل ممبل بدتا، چو سرد ہے۔ تو کدی شے اے سی چالو کا، کدی شے گرم کنگے۔ ہاں، زیر رومالا۔ یار، یہ سمجھا چے ڈننے یار۔ گانا بکٹی میں کلوی بنا۔ برو، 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 اے سی بندی، جلدی برو، جلدی برو، جلدی برو، جلدی برو۔ یار، تو سورا پکا کا یار۔ سورا پکا کا۔ یار، چونے سنگرے آرتا یار، کدی مرا گرم کنگے، کدی سرد کنگے۔ اوکے۔ آؤ۔ ٹیک 4۔ 1، 2، 3۔ ہلو۔ ہاں؟ پشی ءَ پوڑ وارتگا؟ یار۔ اوہو، ما کجا چنی ہوٹل ءَ چی بگرا بیا؟ بیا تو جلنا۔ بچی۔ اے! درا ڈنا۔ یک منٹ، یک منٹ۔ درا ڈنا۔ اے چی تی مسئلہ چی تی یار؟ منی لوگی پون اتکا۔ تی لوگی پون تو نہیں، ریکارڈنگ روم ہے تو کا یار؟ تو اوکل روم ہے تو ریکارڈنگ کرنے گئے۔ اور منی لوگی پون ہے۔ لوگی پون، لوگا برابر پہ کا نا؟ ایمرجنسی مردم نبی۔ تو یار، متی موبائل موبائل بند کا یار۔ یک منٹ۔ تو منی بلڈ پریشر آئی کت۔ ہلو۔ یار، شما ایک ہاں، ہاں، ہاں۔ برے یار، منی دماغ خراب بیگے نہیں۔ ارے تو برو ابا یار، تو برو، تو چونے کان صاحب ہے یار۔ تو صرف صاحب ہے، کان گار ہے۔ بیا، بیا۔ یکی، دو، سہ، ٹیک 3، اوکے۔ داگی داتا منی دلارا، منا گندے کنے تو گرارا، سادو وارث یلدا تو واہ، واہ، استاد واہ۔ بس کا؟ ارے بھائی، درکا چیا؟ چی درکا؟ درکا چیا ترا، اسے ما چے درکا؟ چپ۔ باز تی کان صاحبی ما دس۔ نہ، نہ، درا۔ بیٹا۔ بیٹا، نہ، درا۔ بیا، تو بیا۔ چے بے عزتی، ربی کان صاحب بے عزتی کرے گا؟ نہ، درا، نہ، درا۔ نہ، درا، ترا گوشاں۔ درا، بیا، بیا، ترا سمجھنا۔ کان صاحب چی ہوشنتی۔ درا۔ وہ بھی بے عزت مکا ہے۔ چپ۔ درا۔ چے بیتا چے؟ بیتا چے؟ تو مارا چو داگے دا تو میں دلا داگ دیتا۔ یہ کوئی گانے تو ریکارڈنگ ہے، چونے گانے سنگر آتے، بڑا چکر دینا۔ درد شما نہیں، درد چونے منی آواز کو مانا۔ صبر دی دردا ما گوشن تو چی گو، یہ کان صاحب ہے۔ دردا تو بیچارہ یہ دلا۔ ارے دلا درد چی چے، میں دلا درد داتا۔ کان صاحب بنا کا آسان نہیں۔ تو بھیا چکا مردم بیہوش بیتگا منی۔ بابا، ہمیں بیہوش بیتگا مردم نبی تے دتوک بیتگا۔ پنچے لکا بدے من گانا دی۔ یہ غلط ہے، غلط ہے۔ تو 5 لکھ کے مردم ہے تو 5 روپے مردم نہیں تو۔ کان صاحب بنے کے واسطے استاداں نی خدمت کرنا پڑی۔ تو کان صاحب ہے، ترا۔ مزہ آئی آپ۔ واہ، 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 واہ۔ درا رے، واہ، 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 واہ۔ درا۔ بے صاحب اگر میں درا۔ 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 واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ کدگی منا گنوکی کتگی، خان صاحب ایشی، خان صاحب آسان نہ ایں بنا۔ خبردار دگہ پر اسٹوڈیو نزدیکا بھی ظاہر اتکے۔ ترا دگہ مردم نہ ملتا؟ منا افضل ٹگین لگا ہوا ہے۔ دیتا، یہ برتا۔ ارے، ہاں؟ نیچے تو نیچے اتکے۔ پیغام دے، پیغام۔ نیچے نے پیغام۔ پیغام دے، گڑا منا بجنے تھا۔ ہاں، بگو پیغام۔ جلدی بگو پیغام۔ اچھا، سنگتا، یک کارے نہ زانتا، گڑا یہ مکنتا۔ ہما کارا زانتا، ہما یہ بکنتا۔ او مئے استادانا، مئے سینئرانا لک سلامے۔ ترا گئے، ترا گئے۔ وہ تو نہ چیز آنے۔ جی بلے چاروکاں، شما مرچیگی مئے ویڈیو دیست، مئے رفیق جان باز باز منتوار آں استال فلمز ءِ کہ مئے اسٹوڈیو انٹروڈیوس کنائینتے اور اشی مقصد کچھ خاص نہ، بس یک میسج ہے اور مئے اسٹوڈیو انٹروڈیوس ہے۔ باقی ما امید کناں شمارا ویڈیو باز پسند کئیت انشاءاللہ۔ مئے are be shop studio page ہستے، آئیا لائک اور شیئر بکنے، سبسکرائب بکنے اور استال فلمز ءَ را اسپیشلی اپریشیٹ بکنے۔ منتوار آں۔ بالکل پلیں دوستاں، انچو مئے مقصد بھی ہمشی کہ ما وتی گشندیانی کوئی مذاق نہ وڑینگے۔ در حقیقت مارا وتی گشندیانی گونا محبت ایں۔ بازیں سمجھا کہ مذاق وڑینگے نہ۔ ببشکت ما یک کامیڈی مردم ایں، تو کامیڈی کنے، مارا وتی گشندیانی گونا محبت ایں، درستانی گونا۔ اور بالکل جیسا کہ مئے براسا گو اسٹوڈیو لازم ایں بیائے ریکارڈنگا، اور مارا خوشی بھی سر تئی من لک منتوار ایں کہ تو مارا عزت بخشت پورا استال فلم پروڈکشن۔ قابل احترام ہے سر۔ مارا پورے شوٹ مئے گونا تو بیتگے۔ اچھا گلیں چاروکاں، ما وتی انسٹاگرام I D بنیتگے استال فلمز اپڈیٹ اور ویڈیو جالا شمارا یہ لنک ملی، لازم بروئے مئے انسٹا فالو بکنے۔ بالکل، بالکل، گلیں چاروکاں، مرچی مارا باز مزہ اتک۔ Are be shop studio ماشاءاللہ باز شریں لوکے دا بیایتا وتی ریکارڈنگ بکنیتا اور نوکی اسٹوڈیو اور ماشاءاللہ جو میوزیشن منا تو سک دوست بیتا اور ادے سسٹم وغیرہ نوکے جدید سسٹم، کمپریس سسٹم بیایتا وتی ریکارڈنگ بکنیتا۔ لک منتواراں۔ مجید جان تو چیزے گوشگ لوٹے؟ جی ہو، ما بالکل گوشگ لوٹاں کہ ما لک منتواراں استال فلمز ءِ چاروکاں کہ مئے ویڈیو نا چاراں، مارا دوست داراں، مارا لائک کناں، شیئر کناں، سبسکرائب کناں۔ ما ہمے گوشگ لوٹاں، مئے گونا گونا are be جستے اسٹوڈیو والا بھی چینل ءَ لائک، سبسکرائب اور شیئر ضرور کریں۔ جی ہاں، are be shop studio. بیال مبایت۔